ٽي چار ڀيڻون، پهرين گهر مان ٽي ڀينرون، ڀائر ٻه، ٻيو پيء، ننڍڙو گهر، آر سي سي جون ديوارون به انڪمپليٽ، اسٽرڪچر بيٺو هجي. ان کان منهنجي مامي جي ڌيء هڪڙي پروفائيل بڪ تي پڇيو ته تون ڇا ٿيندينء 10 سالن کان پوء؟ هاڻي اها 13 14 سالن 15 سالن جي ڇوڪري لکي ٿي. اهو ڪاپي مون کي وري هاڻي ڏيکاري منهنجي مامي جي ڌيء ڪئي سالن کان پوء. ان ڪاپي ۾ لکيو پيو آهي 13 14 سالن جي ڇوڪري جو ان لکيو آهي ته آئون ايئر هوسٽس ٿيندس ۽ اداڪارا ٿيندس. ته وري اهو پڙهي ان وقت ئي مامي جي ڌيء ان کان پڇيو ته هينئر پاڻ اٽي ۾ جهليا پيا آهيون سو ايئر هوسٽس به ٿيندينء اڃا پڙهائي به ڪونه ٿي آهي اداڪارا به ٿيندينء. سو خير وقت گذري ويو. چار پنج سال اڳ ۾ مون کي اها ڪاپي جو واٽس ايپ تي فوٽو اسٽيٽ ٿيل پيج مليو. مون ان ڇوڪري کي فون ڪيو. مون چيو تنهنجا اکر پڙهي ٻڌايان توکي؟ چيائين ها ٻڌاء. مون چيو لکيل آهي ته تون 10 سال اڳ ۾ تو چيو ته پوء 10 سالن کان پوء ايئر هوسٽس ٿيندس ۽ اداڪارا ٿيندس ۽ وري هيٺ سوال هو جي نه ٿي سگهين ته؟ ته وري ٻيو جواب ڏنو ته نه ٿي سگهيس تڏهن به اهو ئي ٿيندس. ته مون هن کي فون ڪيو. مون چيو ڏي خبر. چيائين هولڊ ڪر هولڊ ڪر هولڊ ڪر هولڊ ڪر پنهنجي مائون ڀيڻون سڀ سڏي آئي. چيائين اسپيڪر کوليان ٿي هاڻي پڙهي ٻڌاء مون ڇا چيو. مون پڙهي ٻڌايومانس. روئڻ شروع ٿي وئي ڇوڪري فون تي. ڇاڪاڻ ته ان وقت اها ايئر هوسٽس به ٿي چڪي هئي ۽ ايڪٽريس به هئي سبرين هيسباڻي. هاڻي ان 10 سال اڳ ۾ ماهين جي ننڍي ڀيڻ اهو خواب ڏٺو ته آئون هيئن ٿيندس ۽ تڏهن هو ڪجهه ڪونه هئي ۽ 10 سالن کان پوء اها ٿي وئي. هاڻي هڪڙو ٽيون ننڍڙي آخري ڳالهه، اڄ کان ڪئي سال اڳ ۾ آئون وڪيل هوس ۽ نئون نئون وڪيل ٿيو هوس ۽ مون کي ڪيس بيس ڪجهه ڪونه هئا. آئون واڌو واهه تي هڪڙي ننڍڙي آفيس جي هيٺ گو ڊائون ۾ ويٺو هوس. ڪيس بيس هو ئي ڪونه، ٻه ٽي هفتا ٿيا، ٿرماس گهران کڻي ايندو هوس. ان ۾ چانهه ٺهيل هوندي هئي، پاڻ ويٺو پيئندو هوس. هڪڙو ملازم هوندو هو ويچارو، اهو به چانهه مون سان گڏجي پيئندو هو، ڪوپ ووپ ڌوئيندو هو، پوء وري ٻه ٽي ڪلاڪ ويهي ڇهين کان نوين تائين، نوين بجي وري واپس هليو ويندو هوس، ٿرماس کنيو، ڪيس ڪو هوندو ڪونه هو، ٻيو واڌو واڌ ايندو ڪير؟ اتي هڪڙو ڏينهن هڪڙو همراهه آيو، نوجوان، صفا ڪنفيوز اچي ويٺو، منهنجو ڏي خبر، چي بس ائين آيا آهيون، لنگهيس پئي، توهان جي آفيس جي پڇا ڪئي هيم، سو هتي آيو آهيان، توهان اڳ ۾ عبرت وبرت ۾ ڪاوش ۾ لکندا هئو، پڙهيو هوم، آيو آهيان، مون چيو ٻڌاء ادا. چي ڪجهه ڪونه بس توهان سان موڪلائڻ آيو. مون چيو آيو ئي موڪلائين پيو 20 ڏي خبر هي چانهه پيون چانهه پياريمانس. مون کي ٿورڙو پريشان لڳو. مون چيو تو ماني ماني کاڌي آهي؟ چيائين نه مون ٽيو ڏينهن کان ماني ڪانه کاڌي آهي. مون منهنجي ملازم کي چيو بابا مان نان نان وٺي اچ. نان وٺي آيو ٻه چانهه ۾ ٻوڙي اسان کاڌا. مون چيو ادا هاڻي پاڻ ماني واني کاڌي ڪو حال احوال ٻڌاء. چي حال احوال ڪجهه ڪونهي آئون سڀاڻي صبح جو وڃي خودڪشي ڪندس. آئون توهان سان الوداعي ملاقات ڪرڻ آيو آهيان. سڀاڻي خودڪشي ڪندس ته مون چيو توهان کي يادگيري رهي پوء مون تي لکي ڇڏجو. مون چيو ڇو ٿو خودڪشي ڪرين؟ چيائون کپري کان آيو آهيان. حيدرآباد ۾ رهيس 3600 رپيا ماستر جي في جا ڪونهن مون وٽ. 29 ڏينهن آئون راڻي باغ ۾ ستو آهيان. مون برياني جي گاڏي تي ڪم ڪيو، مون رات جو نائيٽ ڊرائيور طور رڪشا هلائي. هي جيڪي توهان سڀني کي ٻڌايان، جيڪي چوندا نه بس مري وياسين، تباهه ٿي وياسين، ڪجهه ڪونهي، آپرچونٽي آئي ڪونهي، سنڌ جو نوجوان ڪا رستا ڪونهن، انهن کي ٿو ٻڌايان. 29 ڏينهن راڻي باغ ۾ ستو آهيان، برياني جي گاڏي مان پئسا ڪونه نڪتا، في ڪونه نڪتي، ڪو به رستو ڪونهي، هاڻي آئون خودڪشي ٿو ڪيان سڀاڻي. مون چيو ته مضمون منظم ارادو اٿئي؟ چيائين ها. مون چيو ارادو اٿئي خودڪشيء جو، جهڙي اڄ ڪرڻي تهڙي هفتي 10 ڏينهن کان پوء ڪرڻي. چيائين ها. مون چيو بس پوء فرسٽ ڪلاس، 10 15 ڏينهن پاڻ هڪڙو ٻيو تجربو ڪيون ٿا، پوء تون خودڪشي ڪري ڇڏجي. پوء وري حاضر ٿيندس تنهنجي مزار تي آئون. کلڻ لڳو، چيائين سائين توهان مذاق پيا سمجهو. مون چيو نه. مون چيو هاڻي تون ڇا پڙهيل آهين؟ چيائين فلاڻو. مون چيو مئٿميٽڪس ٻيو ٻڌائين ايندي آهي. ڪٿي رهندو آهين؟ ڄامشوري تي. ڪو موبائل فون، موبائل هو ئي ڪونه. مون چيو ڪو فون نمبر؟ چيائين فون ڪونهي، ميڊيڪل اسٽور جو فون نمبر آهي. جتي رهندو آهيان، ڄامشوري ڦاٽڪ تي. مون پنو ورتو پنهنجي ملازم کان، هڪڙو هيڏو پنو کڻي ان کي فولڊ ڪري، ساڳئي ڊگهي اڇي پني کي، ليگل جيڪو پنو هوندو آهي وڏو، ان کي فولڊ ڪري ان جا ڇهه پورشن ٺاهيم. مٿان لکيم، ڪيا آپ ڪو ٽيوٽر ڪي ضرورت هي؟ هيٺان هن جو نالو، ميٿس، فلاڻو، پاڪستان اسٽڊيز، انگلش، هوم ٽيوشن، رابطو ان جو نالو ۽ ميڊيڪل اسٽور جو نمبر ۽ رابطي لاء سڄو ڏينهن متان ميڊيڪل اسٽور تي فون اچن، ڇهين کان نوين تائين ميڊيڪل اسٽور تي هن نمبر تي رابطو ڪجو. مون چيو هاڻي هي پنو منهنجي هن ملازم سان گڏجي وڃ، جمخانه جي ٻاهر وڃي بيهه، جيڪا گاڏي نڪري ان گاڏي جي ونڊ اسڪرين تي به هڻ ۽ جيڪو ماڻهو نڪري ان کي به، اڇا پهرين اهو پنو وڃي فوٽو اسٽيٽ ڪرايم منهنجي ملازم کي، اهو 50 ڪاپيون ڪرايو، ڇهه فولڊ ٿيل هئا، انهن کي ڪٽيائين ڪئنچي سان ته 300 ڪاپيون ٿي ويون. مون چيو هاڻي وڃ ۽ ٻيو نئون نئون کليو ٿي حيدرآباد ۾ ميڪڊونلڊ کليو يا پيزا هٽ يا ڪجهه ان جي ٻاهران وڃي بيهه. اتي وڃي ورهائي پوء هفتي کان پوء خودڪشي ڪري ڇڏجين. ويو هليو. مون کي ڳالهه وسري وئي، ڏهن 15 ڏينهن کان پوء ڇوڪرو آيو. منهنجي لاء ڪيڪ کڻي آيو. مون چيو ڇا ٿيو؟ چيس ٽي ٽيوشن مليا اٿم، 6000 رپيا مهينو ڪمايان پيو. خودڪشي جو پروگرام پوسٽ پون ٿي ويو ۽ في به ڏئي ڇڏي اٿم. هاڻي اهو جيڪو ماڻهو هو، اهو هينئر شايد لائيو ڏسندو وڃي، اهو توهان جو ٽيون اسپيڪر هو، جنهن جو نالو هو امر گرڙو، جيڪو ڪونه آيو آهي پهرين نمبر تي. جيڪو امر گرڙو توهان جو فرسٽ اسپيڪر آهي، سو هاڻي وڏو جرنلسٽ آهي. مون کي ڪلهه ميسيج ڪيائين، اهو توهان کي ننڍڙو پڙهي ٿو ٻڌايان، جيڪو امر مون کي ميسيج ڪيو. I am example of your speeches. I had nothing when I left my village, reached to Jamshoro, was so helpless and thought to commit suicide and then I met you Ayaz. You inspired me and I restarted my journey and today I am star of Pakistani media, got my byline in 32 national and international media outlets, 28 stamps on my passport, live a much better life, but I remember those days when I came from a small village and slept 39 days in Rani Bagh as there was no home, sold biryani in court building, worked as rented rickshaw night driver from a Pashtun of Pathan colony to earn some money to pay my fees. I couldn't pay my fees, but because of the chits proposed and distributed by you, who chit jeke ورهايون I got a tuition of 6,000 rupees from the very next week. And today I am a successful writer. تنهن جي ڪري نوجوان آئيڊياز ته هزارن، انهن آئيڊياز تي عمل ڪرڻ جو دم خم آهي. الزام لڳن، مخالفتون ٿين، پوء ان الزامن، مخالفتن، رڪاوٽن، ناڪامين، پيڙائن، گس ۾ ٿاٻن کان پوء ماڻهو ٿڪجي پوي ٿو يا جنگ جاري رکي ٿو پنهنجي گول لاء. اهو ڪيريئر آهي، اها آپرچونٽي آهي، اهو انجنيئرنگ آهي، اهو لا آهي، اهو ميڊيسن آهي، اهو اسڪالرشپ آهي، اهو سي ايس ايس آهي، ڪم واٽ مي. ان لاء توهان ۾ اهو اتساهه آهي يا هڪڙي اسٽيج تي باقي مخالفتون ته هونديون نه. مخالفت هر جاء تي جيڪو توهين وڏو خواب ڏسندو، وڏو خواب چئلينج آهي اسٽيٽس ڪو کي. وڏو خواب it self is a challenge. وڏي خواب جي رستي ۾ هميشه چئلينج. اياز چيو آهي نه، هن ٿر جي گدلي سينور ۾. هي نيل ڪنول به ته ڏوهي آ ۽ ڪو به چڪور انڌاري ۾ جي اڏري ٿو ته دروهي آ. هي ڏوهه نه آهي ڌرتيء تي مون دل جي ديول جوڙي آ، تو نفرت جي ديوار کنئي مون ان جي پاڙ اکوڙي آ. مون ڏات انوکي آندي آ، ٿي تند وڙهي تلوارن سان. ٽڪرايان منهنجا گيت جڏهن، ٿو آئون سندئي ايوانن سان. ٿا تنهنجا ڀاري برج لڏن، تون هيڻو آن هٿيارن سان، مان ڏوهي آن، مان ڏوهي آن، مون ڪيئي ڏوهه ڪيا آهن.